پئی، تہاݙی ذات کتھاں، ساݙی ذات کتھاں۔ سوہݨا جلدی کر، اساں گھر ونڄݨے، ساݙے حصے دی خیرات کتھاں۔ اساں سبقت پکھی واس جو ہاں، اڄ رات کتھاں۔